ہیلو، السلام علیکم۔ تہاݙی خدمت وچ حاضر ہے ممتاز شام اور اے میرے نال ہن مزمل۔ مزمل اے اسپیئر کالج دا سٹوڈنٹ ہے۔ کتنی کلاس پڑھدا ہے؟ Second year. Second year the اے طالب علم ہے، بکھر ڈگری کالج وچ پڑھدا ہے۔ نہیں، سپیریئر۔ ہاں، سپیریئر کالج وچ، I am sorry. Private ادارے وچ پڑھدا ہے۔ اے پرائیویٹ ادارے وچ پڑھدا ہے تے بندہ ہی پرائیویٹ ہے۔ تے باقی اے میرے پٹھان دوست بیٹھے۔ ہاں، ٹھیک ہے۔ چل ہݨ بݨا دے۔ اساں ویندے پئے ہیں نیٹ بال کھیݙݨ۔ تے میں تاں خیر نیٹ بال کونا کھیݙا ہوندا۔ تے اے اساں سیکنڈ ٹائم اتھاں نیٹ بال کھیݙدے رہندے ہیں۔ اتھاں کوں میں انہاں اپݨے دوستاں دا تعارف کروا ݙینداں۔ اے محترم، السلام علیکم۔ لائیو چلی۔ اے ایندا ناں نصیر عباس، ایندا ناں ہے نصیر عباس۔ تیرا ناں کیا ہے؟ کالو سو ایندا ناں، تیرا ناں؟ اسماعیل۔ تیرا ناں کیا ہے؟ اظہر عباس ولد کوڑو نارا۔ اے کوڑو نارے دا پتر ہے اظہر عباس۔ اے کالو کیندا پتر ہے؟ خادم حسین دا پتر ہے۔ ہک منٹ میں کیوں ݙے۔ سکھیرا برادری۔ تیرا ناں کیا؟ رضوان۔ رضوان سکھیرا۔ رضوان احمد۔ رضوان احمد ولد؟ محمد شفیق۔ محمد شفیق دا پتر ہے۔ اے تیرا ناں کیا؟ زبیر علی۔ زبیر علی حق نواز دا پتر ہے۔ مستری۔ تے اے کتے دا پتر ہے۔ اور یار۔ اے میں انہیں سارا دوستاں دا میں تہاکوں تعارف کروا چھوڑا ہے۔ اے کوئی نیٹ بال ہݨ کھیسن، کوئی چھوہر، کجھ اپݨے یعنی کہ لوڈو شوڈو کھیݙدے بیٹھے ہن۔ تو سو لگ۔ اوئے، تو کوہاٹ آیا بیٹھے؟ ایݙی تو جرسی پاتی بیٹھے۔ لائیو چلدی پئی۔ بند کر۔ لائیو چلدی پئی۔ بند کر، تے گنا۔ بند کر دے۔